10-مارت كېچىسى تۇتۇپ كېتىلگەن قازاقىستاندىكى ئاتيۇرت كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ باشلىقى سېرىجان بىلاشېۋ ئوغلى قويۇپ بېرىلدى. قازاق خەۋەر تورىنىڭ خەۋەر قىلىشىچە، سېرىجان خىتاينىڭ قازاقىستانغا بېسىم قىلىشى سەۋەبلىك تۇتۇپ كېتىلگەن بولۇپ، نازارەت ئاستىدا تۇرۇش شەرتى بىلەن قويۇپ بېرىلگەن. سېرىجان قازاقىستان ساقچىلىرى تەرىپىدىن ئالمۇتىدا تۇتۇپ كېتىلگەن ۋە پايتەخت ئاستانىغا ئېلىپ بېرىلىپ ئىپادىسى ئېلىنغان. ئاتيۇرت كىشىلىك ھوقۇق تەشكىلاتى قازاقلار باشچىلىقىدا شەرقىي تۈركىستاندا يىغىۋېلىش لاگېرلىرىدا ئۇرۇق-تۇغقانلىرى بار بولغان ۋە ئاۋازىنى ئاڭلىتالمىغان كىشىلەر يىغىلغان يەرگە ئايلانغان. خىتاي شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش تەربىيەلەش مەركىزى نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىدا تۇتقۇن قىلىشنى داۋاملاشتۇرماقتا. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، 1957-يىلى تۇغۇلغان ھەمدۇللا ئابدۇراخمان خىتاي ساقچىلىرى تەرىپىدىن تۇتقۇن قىلىنغان. ئۇ چاغاتاي ۋە كۆكتۈرك تىلى تەتقىقاتىدىكى يېتۈك تەتقىقاتچىلاردىن بىرى بولۇپلا قالماستىن، ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتى ھەققىدىمۇ نۇرغۇن ئەسەرلەرنى يازغان. گېرمانىيەدە شەرقىي تۈركىستان تېمىسىدا يىغىن ئۆتكۈزۈلدى. يىغىنغا گېرمانىيە پارلامېنت ئەزالىرى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھەيئىتى بىلەن بىرگە خىتاي جازا لاگېرىدا 8 ئاي يېتىپ چىققان ئۆمەر باكالى ئىشتىراك قىلدى. يىغىندا ئۇيغۇر مەسىلىسى ۋە جازا لاگېرلىرى ھەققىدە دوكلات بېرىلدى. شۇنىڭ بىلەن بىرگە، دۇنيا ئانا تىل كۈنى مۇناسىۋىتى بىلەن گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە ئۇيغۇر مەدەنىيەت سەنئىتىنى تونۇشتۇرۇش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. پائالىيەتكە نەچچە يۈزدەك ئوقۇغۇچى نومۇر كۆرسەتتى، شۇنداقلا ئۇيغۇر مەدەنىيەت سەنئىتى ھەققىدە كۆرگەزمە ئېچىلدى. ئەردوغان بىلەن مودى پاكىستان مەسىلىسى توغرىسىدا كۆرۈشتى. رەئىس ئەردوغان بىلەن ھىندىستان باش مىنىستىرى مودى ئارىسىدىكى كۆرۈشۈشتە ئىككى تەرەپ مۇناسىۋىتى ۋە پاكىستاننىڭ چېگرا رايونلىرىدا يۈز بېرىۋاتقان مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. فرانسىيە پارلامېنتى فرانسىيە بىلەن گېرمانىيە ئارىسىدىكى ھەمكارلىقنى كۈچەيتىشنى مەقسەت قىلغان ئورتاق بىر مەجلىس قۇرۇش كېلىشىمىنى ماقۇللىدى. ئەگەر بۇ كېلىشىم گېرمانىيە پارلامېنتىدىمۇ ماقۇللانسا، تۇنجى قېتىملىق يىغىننىڭ 25-مارت پارىژدا ئېچىلىشى مۆلچەرلەنمەكتە.